سناس فعل ابوني جيم فعل جرس باش يوصلوك اخر فيديوهات ديالي مع التمارين. ما تنساوش تدخلوا القناة ديالي اللي فيها مجموعة من الفيديوهات ديال الدروس التمارين مشروحة بشكل مبسط، وكذلك البلاي ليست كنجمع فيها التمارين مع الدرس. نتمنى انكم تعاونوني بالبارتاج باش تطلع القناة ديالنا وتشار. السلام عليكم. يما باذن الله غندير التصحيح ديال واحد الجزء من الكهرباء بارتي ديالكتريسيتي ديال سيونس مات سيسيون غاتخاباج 2020. دونك التمرين ما لقيتوش بالعربيه، كاين غير بالفرنسيه كور، لانه باقي ما طلع سي بور ما موجودش بزاف. دونك هاد التمرين زوين، هذا اللي بغاو يخدموا علوم فيزيائيه بغاو يهرسوا شويه الراس مزيان. دونك هنا غادي نطريطيو بزاف ديال الحوايج، منهم المعادله التفاضليه باي، علاش كندير ريفيوها، بزاف ديال الحوايج غادي نناقشهم. بقاو في التضمين حتى هو بطريقه جديده ماشي بالطرق الاعتياديه اللي كاينه. نتمنى انه يعجبكم، ما تنساوناش ديروا لنا ابوني بارطاج اي جيم في لاشين ديالي في فيسبوك. الحمد لله على بركه الله. دونك الالكتريسيتي هنا عندنا لا بارتي 1 و بارتي 2 انديبوندون، يعني هنا كيقول لك راه البارتي 1 نديرو فيها السيركوي ار سي و ار ال، ار ال سي انديبوندون دو موديلاسيون داكو. On se proposait dans, de le, dans la première partie de cet exercice de déterminer les grandeurs caractéristiques des éléments d'un circuit électrique. Il y a des fois des choses. من هذا التمرين لتحديد بعض المقادير المميزة للعناصر الضارة الكهربائية. On étudie la charge d'un condensateur et la décharge avec à travers une bobine. Donc, on a dans شحن وتفريغ مكتف في واشعة. Dans la partie 2, on étudiera le signal modulé. يعني في الجزء الثاني ندرس الوسع تضمين الوسع الإشارة. Donc, partie 1 répond d'un dipôle à un échelon de tension ascendant de la suite et l'étude d'un ديبور ار ال سي. دونك هنا في البارتي الاولى نديرو الدراسه ديال الشحن المكتف و دراسه ار ال سي سيري. دونك هنا الاول هو ريبون دان ديبول ار سي داكو ان ايشلون طونسيون، هنايا استجابه ثنائي القطب ار سي لرسبه التوتر صاعده. الناس اللي بغاو يكتبو معنا صحاب العربيه. دونك اون رياليز لو مونتاج ريبريزونتون سيغ لا فيغور. دونك هنا كاين عندنا ان جينيراتور ايديال de tension de force électromotrice un condensateur de capacité variable initialement déchargé en effet entre la tension en bord de l'air le conducteur ohmique R qui doit aller à l'air R1 qui doit aller à l'air donc une bobine et résistance négligeable donc on a un dash en R R c'est 0 donc interrupteur K. On ajuste la capacité du condensateur sur une valeur C. Donc on va dire à la valeur C. On va mettre un stockage tailleur sur la valeur T égale à 0. Établir l'équation différentielle vérifiée par l'intensité de I de T. D'accord. Je vais vous faire un date. Je vais vous faire un date. D'accord. Maintenant, on va vous faire un date. Les astuces RC. D'accord. Donc, première partie 1 inférieur. Donc on a dit selon la loi d'additivité dire les tensions ici IR égale à E. D'accord. Maintenant expérimentalement, on va voir comment expérimentalement il y a une étude bien. Fais-je dire la étude là, on a la variation dire tension, il y a une tension ici. في ليطا فينال يعني في لوريجين بيرمانون في النظام الدائم كيستقر كو يعني في الاخر ديالو كنلقاو ايكالا او. حنا علاش كنديرو اي سي بلس اي ار ايكالا او؟ حيت في لوريجين بيرمانون راه طونسيون ديال كوندونساتور، حيت هذا في لوريجين بيرمانون. حنا اش كنعرفو؟ ان في لوريجين بيرمانون يعني بيرمانون هو لانفيني، اي ار ايكال زيرو
كور، حيت لو كورون ما غيبقاش يسيركيلي عندي في السيركوي. في هذيك الحاله غيولي الكوندونساتور شارجي، يعني لا طونسيون ديال الجينيراتور هو الطونسيون ديال الكوندونساتور في لوريجين بيرمانون. دونك ولكن لقينا ان او ار ايغال زيرو. سي اكسبيريمونطالمون فاش درتو التجربه لقينا ان او ار كتبدا من فالور ماكسيمال، هادي او ار زيرو وفي لانفيني ايغال زيرو. داكور، يعني في ليكواسيون ديفيرونسيال ديالها خصني نديرها ايغال زيرو. دونك علاش؟ لان او ار ايغال ار في اي. دونك شكون هي اي؟ هي او ار سوغ ار. دونك في لوريجين بيرمانون يعني في لانفيني او ار في لانفيني سوغ ار تيغال زيرو. داكور، يعني في ليكواسيون ديفيرونسيال ديالي بالنسبة لأو ار وبالنسبة لإي خصني يكون عندي إيكال زيرو. هادشي علاش حنا كنديرو الاشتقاق، حيت كنلقى شي في شي كتوبة ولا شي أساتذة في شي غايب كيجي كيدير لها الاشتقاق، مكيفهمش التلميذ من جات. لا ولدي هانت علاش، لأنه كان عندنا إي سي، إي سي في لوريجين بيرمانون إيكال أو، أما أو ار في لوريجين بيرمانون إيكال زيرو. باش البرهان ديال سهلة، علاش أو ار إيكال ار في إي، دونك أو إيكال أي ار على ار، دونك إي في لانفيني اي في لانفيني هي او ار في لانفيني ايكال زيرو. دونك حنا كنعرفو هادي في لوريجين بيرمانون كتساوي زيرو. دونك هادشي علاش كنديرو لا ديريفي. دونك حنا فاش غنديرو لا ديريفي غير باش هنا متبقاش تبان ليا او، غنديرو تي او سي سوغ تي تي زائد تي او ار سوغ تي تي تيكال تي او سوغ تي تي. داكو، دونك هادا سي اون كونستون يعني زيرو. داكوغ، عندنا أن U هي سي تي U سي سوغ تي تي. دونك سكيل في كس تي U سي سوغ تي تي إيكالا U سوغ سي. داكوغ، دونك نقدر نمتيبلي كلشي هنا في سي اللي بغيتو. دونك كاينة هادي و نمتيبلي في سات و هي سي تي U سي سوغ تي تي زائد سي دي او ار هي ار في او سوغ تي تي ايكال زيرو. داكو، غتولي عندي هي ار سي، هادي كتمثل هي اي زائد ار سي دي او سوغ تي تي ايكال زيرو. هادي هي ليكواسيون ديفيرونسيال. دونك علاش؟ حيت لوريجين بيرمانون هذا كيساوي زيرو، وتبقى لنا اي ايكال زيرو. سي علاش كنديرو ليها لا ديغيري. نتمنى انكم فهمتو هادي من جد. دونك ان دو دو قالك لا سوليسيون، نعطيونا لا سوليسيون قالك تخوفي لا فالور افيك ا. دونك انا الى تو اكستريمي اون فونكسيون دو بارامتر. دونك عطاوني دوزيام مو يعني ان ان دو، عطاوني اي دو تي ايكال ا exponentielle moins t sur t. Donc on va dériver du u sur tt égale moins a sur t exponentielle moins t sur t. Donc head le grandeur head il est fini head ou i. Donc ça veut dire moins i de t sur t. Bon, on remplace l'équation et on a u plus RC du sur TT égale 0. Donc I, on va le faire. C'est-à-dire que moins RC sur T fois I de T égale 0. D'accord. On factorise I de T. Parce qu'il y a 1 moins RC sur T égale 0. Pourquoi c'est une solution? Différent 0, on a fait expo 1 moins RC sur taux égale 0. Ce implique que taux égale à RC. D'accord. Donc, on a un peu de temps. On a un peu de temps. On a 0. T égale à. D'accord. L'exponentielle 0, les voies A. D'accord. Si on a un peu de temps, on a IC 0. زائد او ار 0 ايغال ا او. دونك لو كوندونساتور الي دي شارجي، يعني هادي 0 وهادي هي ار فوا اي 0 ايغال ا او.
Donc U0, il y a E sur R, il y a A. D'accord? Donc, ce qui fait que la solution, c'est I de T égale E sur R, l'expo moins T sur RC. Les courbes A et P de la figure 2 représentent l'évolution d'intensité. D'accord? L'intensité de I lorsque on enregistre une valeur C1, on a C2 comme C1. Indiquez en justifiant votre réponse. Donc, on a les facteurs, les paramètres influençant l'établissement, charge, la décharge du condensateur. Donc, là, أول حاجة باش غادي نقارنو غنشوفو A مع B. دونك غادي نجبدو هاد لو كا وناخدو واحد لانستون مثلا ناخدو هادي داكو وناخدو واحد القيمة ديال الكورون ونعرفو شكون هو الأول وصل ليها. دونك هنا كيبان لنا مثلا هذا أن في لاكوغ بي وصل لواحد في لانستون 7 ملي سكوند، مي في لا كورب A وصل ليها تقريبا في 11 ملي سيكون. دونك اش كيبان لينا ان كيبان لينا هنا ان سي ان ان لا دوري المده باش كيوصل بها في لا كورب بي صغر من المده اللي كيوصل فيها في لا كورب A. حنا اون سي كو طو ايغال اف و سي داكوغ. دونك الى طو ان il y a R fois C1. Au taux 2, il y a R fois C2. Donc, la durée, il y a une delta T. T1, il y a comme ça. Il y a comme ça, là, fois taux 1. Au delta T2, il y a comme ça, taux 2. Donc, on a qui va nous faire le mot de temps. Il va dire, il va faire. Donc, le mot de le régime permanent. Et là, la courbe A, la courbe P, ça va être bien fait. 16 والاخر تقريبا بدا في 25 داكور. سكيل في كو دلتا تي عندك هنا ان دلتا تي صغار من دلتا تي دو، يعني ان سي ان صغار من سي دو، يعني ان لا كورب ا ريبريزونت سي ان. هذا اللي بغينا نحنا نديفلوبيو شويه. داكور انا قلت انديك. Donc l'indication ou la courbe P, la courbe P, la courbe A, ma C2, ou la courbe P, ma C1. D'accord? Montrer que l'intensité I pour T égale à taux, montrer que. Donc, on montre que, maintenant, il y a 1, 2. 2. Donc if taux, donc il y a E sur R l'expo moins T taux sur taux. Donc il y a E sur R l'expo moins 1. D'accord. Il y a 0, 37 fois E sur R il y a I0. Donc I0 vient dans la courbe. Donc la courbe peut être indiquée maintenant. 1, 2, 4, 6, 8, 10. Il y a 10 000 ampères. Il y a 0 fois 2, 3, 4, 5, 6 fois 6. Il y a 2,2 milliampères. Donc, on a la capacité du condensateur équivalent à un condensateur de capacité C. Il y a, j'ouvre votre stop, 1, 3, 1, 2, 3. On a la capacité C, l'équivalent de C1 en parallèle à C2. D'accord. On a monté en parallèle. Attends, on a C équivalent. On a un peu de temps. Donc, on a
دونك لا كانوا اون باراليل كنعرفوا حنا سي ايكيفالون، لا كانوا اون باراليل هي سي ان زائد سي دو هي لا سوم ديالهم. دونك حنا بغينا سي ان الايكال هي سي ايكيفالون موان سي دو، دونك خاصنا سي دو. داكوغ، حنا عندنا ان طو ان ايكال ار فوا سي ان، طو دو الى ايكال ار فوا سي دو. D'accord, on va utiliser taux 1 là, taux 2 égale là, C1 sur C2. D'accord, là on a plutôt C2, il y a C1 là, taux 1 fois taux 2. D'accord, on a autre, hein, donc C1, il y a c'est équivalent moins C2 lié C1 sur C2 sur taux 1 fois taux 2. Donc on va se dire C1 plus C1 sur taux 1 fois taux 2 égale à c'est équivalent. D'accord. Donc on a un amélioré C1, on va se dire il y a taux 1 et taux 2 sur taux 1 égale à c équivalent. Donc c1 égale à taux 1 c'est équivalent là taux 1 et taux 2. D'accord, c'est un de taux 1. Taux 1 sur la courbe 1 on a 2,2, on dirait la projection 2,2, on a 4. Taux 1 il y a 4 fois 10 là طو دو حتى هي غتكون عندنا هي 6 على 6 بلس 4 هي غادي هي هنا هي 4 ميكرو فاراد. ان دو 4 دونك هنا قال لك ديتيرميني ار، دونك عندنا ان طو 1 ايغال ار فوا سي 1. دونك ار هي طو 1 سور سي 1، طو 1 اللي عندنا هي طو 1 هي 4 في 10 على بويسونس موان 3 على سي 1 اللي هي 4 في 10 على بويسونس موان 6، عندنا هي 10 على بويسونس 3 اون. بالنسبة لأو عندنا اي 0 كتساوي او سور ار، سامبليك او ايكال ار فوا اي 0 اللي هي 10 على بويسونس 3 d'accord fois donc maintenant taux 1 il y a 4 10 en puissance 6 et 0 les 6 10 à la puissance moins 3 égale à 6 volts. Donc c'est la partie lourde. Donc toujours RLC. Donc à partir de la RLC après avoir donc après avoir chargé complètement le condensateur, on va ce qu'il y a à l'instant T, l'instant qu'on dit le modèle. Et nous verrons l'origine des dates en position. La courbe 3 représente l'évolution de l'UR1. Il y a de l'UR1. Donc, on va établir l'équation différentielle. Donc, on a le partie 2. Il y a une question de droite. On a 2,1. On a UR1 plus UL plus UC égale 0. Donc, فيما كنشوفوا عندكم هذه واحد لا نوت خصكم تعرفوها، عندك ار سي و ار ال سي. ديما نهار يطلبوا منك بدلاله اون فونكسيون اي ولا او ار، دائما كديريفي، دائما كتشد هذيك لا لو كديريفي، كدير تي على تي تي هذاك الشيء سيغما ديال لي طونسيون اللي عندك كيساوي تي ديال هذاك اللعيبه اللي عندك الكونستانت على تي تي ديما باش تعطيك هذه ايغال زيرو. دكوغ دونك هنا UR1 غنسقوها على TT،
plus TUL sur TT plus TUC sur TT égale 0. D'accord? Non, TUR 1 sur TT plus TUL qui est L DI qui est T carré U sur TT carré. D'accord? هنا غادي غتشق بلس هاد تي اي سي سور تي تي دونك هي يو سور سي ايكال زيرو دونك هنا نلتيبلي دونك هادي نرجعوها تولي ال تي يو هادي هي يو ار سور ار دي ار ان سور تي تي كاري بلس هنا يو تي يو ار 1 sur TT plus UR1 sur R1 fois C égale 0. Donc, on dit que l'on a L sur R1 fois UR1 sur TT carré plus UR1 sur TT plus UR2 quand UR1 sur R1 fois C. D'accord. من بعد غنحاول نضرب كل شيء في ار ان سي غتولي هي ار ان سي ال سوغ ار ان تو او كاري ار ان سوغ تي تي كاري بلس هادا تولي هي ار ان سي تو ار ان سوغ تي تي بلس ار ان دونك غنسامبليفي غتولي هي ال سي تي او ار ان سوغ تي تي كاري plus R1 c'est du UR1 sur TT ça est UR1 égale 0. Il y a l'équation différentielle. Donc elle trouve la valeur à tendre la tangente. Donc maintenant à tendre la tangente à t égale 0. Donc maintenant à t égale 0. On change l'équation. UR0 plus UL0. Plus UC 0 égale 0. D'accord. Donc, là. Donc, ici 0. Donc, UR 0 égale 0. Là, je l'ai le courant avec l'instant 0 égale 0. Donc, ce qui fait que UL 0. Égale moins UC0. On a le condensateur à les charger E. Donc il y a moins E. On a dit, il y a L du U sur TT, voilà qui fait 0. D'accord. Donc il y a dit ce que se met il y a L à la R1 fois du UR1 à TT 0 égale moins E. Donc il y a dit ce qui se met il y a moins 1000 mouji. D'accord, voilà le point. On a besoin de R1. Donc R1 égale, il y a L, il y a moins L, la E, fois du UR1 sur TT, 0. D'accord? On a d'abord le moins 1000 mouches. Donc, on dit L, attends, elle est là, on a fait une E. On a fait la pente, on a fait le point. D'accord? نخدو تقريبا تكون 0.5 فوا دونك هادي 0.5 نخدو دي او ار 1 سور تي تي نخدو دو بوان نخدو 0 مع 0 ياك نخدو هنا هاد البوان هادي نخدو غير نقطة لأن هادا لا خطية عندنا هنا موان دو ياك على 0.5 pour l'instant 0.5 et là moins 0.2 moins 0.2 et dit va être con le second 10 à la puissance moins 3 d'accord maintenant il y a moins moins 2 sur 5 il y a moins 2 à la puissance 3 sur 5 il y a moins 400 watts par seconde. D'accord, on retourne sur le R1 il y a moins 0.5 à la 6 fois moins 400
D'accord, la filiation de l'IA de 100 sur 6. Oh. Bon,